ميم دو زبر من، ميم دو زر من، ميم دو بش من، من من من. با دو زبر بن، با دو زر بن، با دو بش بن، بن بن بن. واو دو زبر ون، واو دو زر ون، واو دو بش ون، ون ون ون. فا دو زبر فن، فا دو زر فن، فا دو بش فن، فن فن فن. ثا دو زبر ثن، ثا دو زر ثن، ثا دو بش ثن، ثن ثن ثن. ذال دو زبر ذن، ذال دو زر ذن، ذال دو بش ذن، ذن ذن ذن. ظا دو زبر ظن، ظا دو زر ظن، ظا دو بش ظن، ظن ظن ظن. زا دو زبر زن، زا دو زر زن، زا دو بش زن، زن زن زن. سين دو زبر سن، سين دو زر سن، سين دو بش سن، سن سن سن. صاد دو زبر صن، صاد دو زر صن، صاد دو بش صن، صن صن صن. تا دو زبر تن، تا دو زر تن، تا دو بش تن، تن تن تن. دال دو زبر دن، دال دو زر دن، دال دو بش دن، دن دن دن. طا دو زبر طن، طا دو زر طن، طا دو بش طن، طن طن طن. را دو زبر رن، را دو زر رن، را دو بش رن، رن رن رن. نون دو زبر نن، نون دو زر نن، نون دو بش نن، نن نن نن. لام دو زبر لن، لام دو زر لن، لام دو بش لن، لن لن لن. ضاد دو زبر ظن، ضاد دو زر ظن، ضاد دو بش ظن، ظن ظن ظن. يا دو زبر ين، يا دو زر ين، يا دو بش ين، ين ين ين. شين دو زبر شن، شين دو زر شن، شين دو بش شن، شن شن شن. جيم دو زبر جن، جيم دو زر جن، جيم دو بش جن، جن جن جن. كاف دو زبر كن، كاف دو زر كن، كاف دو بش كن، كن كن كن. قاف دو زبر قن، قاف دو زر قن، قاف دو بش قن، قن قن قن. خا دو زبر خن، خا دو زر خن، خا دو بش خن، خن خن خن. غين دو زبر غن، غين دو زر غن، غين دو بش غن، غن غن غن. حا دو زبر حن، حا دو زر حن، حا دو بش حن، حن حن حن. عين دو زبر عن، عين دو زر عن، عين دو بش عن، عن عن عن. ها دو زبر هن، ها دو زر هن، ها دو بش هن، هن هن هن. همزة دو زبر أن،
हमज़ा दो ज़ेर इन, हमज़ा दो पेश उन, अन इन उन।